حسین۔ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، عجل فرج قائم آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم سخر لی قلوب کل مخلوقات یا توابا بحق یا شمس الہ مقلب یا مقلب القلوب یا والی خراسان ادرکنی، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ صلی علی محمد و آل محمد۔ صلوات اچی آواز نال پڑھو سارے۔ چھیواں لال ولایت دا فرمیندے، اس بندے دی گناہ دی تختی صاف تھیندی رہندی ہے جیڑھا ساݙی جد تے کھلے دل نال درود پڑھے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! یا آواز بلند صلوات! اللہم۔ بسم اللہ۔ ملتان آلیو، ساݙا عقیدہ ہے، ساݙا ایمان ہے، کائنات وچ جیڑھی جگہ حسین بادشاہ دا ذکر ہووے، اس مقام تے، اس دربار وچ مدینے والے موجود ہوندے ہن، کربلا والے بھی موجود ہوندے ہن۔ 5 12 14 نوں اس دربار وچ حاضر ناظر سمجھ کے انہاں دے شایان شان ہک صلوات پڑھو۔ دعا پیا کرداں اللہ امام حسین بادشاہ اس نگری نوں آباد رکھے۔ دور نزدیک توں اس مقدس دربار وچ مقدس ذکر واسطے تھوڑا ٹر آیا، حسین دی پاک اماں قبول فرماوے۔ بانیان مجلس بھائی اشفاق حیدر جیو، حسین دی ماں خاندان سمیت آباد رکھے۔ اے صدقہ حسین رباب دی اجڑی گود دا حسین دی ماں حیاتی آلا وارث عطا فرماوے۔ بہت بڑی دعا ہے، ہر عزادار دعا چ شامل ہووے۔ حسین دی ماں تھانوں کسے دا محتاج نہ کرے۔ رحمان رحیم اللہ جیڑھے مومن عزادار قرض دار ہن، اٹھویں لال ولایت دے خزانے چوں اتنا وسیع رزق عطا فرما، اپݨے قرضے ادا کر سڳن۔ نازک جے وقت اچ، پرآشوب دور اچ میرا مالک ساݙیاں ماواں، بھیݨاں، دھیاں دیاں عزتاں محفوظ فرما۔ ساݙے حقیقی وارث سرکار قائم آل محمد دا ظہور جلد فرما۔ رزق او ݙئیں مالک جس اچ بتول دے بچیاں دا حصہ ہووے۔ اجازت ہے ملتان آلیو، میں ذکر پاک شروع کراں۔ اللہم۔ ایک لمحہ ضائع کیتے بغیر چار سطراں تے پھر قصیدہ۔ دربار شاہ شمس سرکار دا، جیڑھے سلمان میثم، قمبر بہلول مزاج بیٹھے ہو، جیڑھے ادب دی ذاکری نال وابستگی رکھدے ہو، انہاں تک چار سطراں میں پہنچاوݨ لڳا پیا۔ آہداں دریا کو موج، موج کو پھر پیاس بانٹتا ہے۔ کمپیوٹر دا دور ہے، بسم اللہ کراں۔ میں جہولا چ نہیں پیا پڑھدا، پورے پاکستان دا مجمع۔ تخیل ویکھݨا ہے، چوتھے مصرعے تے فیصلہ کن بات، آؤ آخری عزادار حسین بادشاہ دا، سارے ہمہ گوش ہو کے دو سطراں سݨو۔ چوتھے مصرعے تے فیصلہ۔ دریا کو موج، عقیدے والے لوگ بیٹھے ہو، موج کو پھر پیاس بانٹتا ہے، یہ کون اپنے ہونے کا احساس بانٹتا ہے؟ یہ ہتھ کسے دے محتاج نہ ہوون جیڑھے ذکر چ اٹھدے نے۔ جوان سدا ماں پیو نصیب ہو، میں بسم اللہ کراں، تہاݙے ویڑھے آباد رہون۔ کیا بات ہے تہاݙے استقبال دی۔ بھائی، تھوڑی جی کوشش کرݨی ہے۔ جس بندے دی زبان دا مالک حسین ہے، تخیل وکھرا ہووے، داد بھی ہووے، دعا بھی ہووے، فیصلہ تساں کرݨا ہے، ڳل میں کرݨی۔ دریا کو موج، موج کو پھر پیاس بانٹتا ہے۔ ملتان آلیو، یہ کون اپنے ہونے کا احساس بانٹتا ہے؟ جیڑھا بندہ مجلس سݨدا ٻیٹھے، زبان نال ٻولیسی۔ شاہ شمس دے سینٹر اچ کھلو کے علی عمران چیلنج کر کے پیا آہدا ہے، خیرات کائنات کو ہاتھوں کے بغیر یا اللہ بانٹتا ہے یا عباس بانٹتا۔ جوانی ماݨو، اللہ ذکر تہاݙیاں نسلاں نصیب فرماوے۔ ہتھ اچا آسمانی نعرہ جیندا کھائیے، گج وج کے ڳائیے، حیدری۔ بھائی، کیا بات ہے تہاݙی سݨنی۔ اللہ اے ہتھ کسے دے محتاج نہ ہوون۔ تہاݙی عظمتاں نوں میرا سلام ہے ملتان آلیو۔ میں بسم اللہ کراں، جوانی ماݨے۔ خیرات کائنات کو ہاتھوں کے بغیر یا اللہ بانٹتا ہے یا عباس بانٹتا ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ حسین دی ماں تہاݙے ویڑھے آباد رکھے۔ خیرات کائنات کو ہاتھوں کے بغیر یا اللہ بانٹتا ہے یا عباس بانٹتا ہے۔ بس رباعی میں ہی پڑھݨی ہے۔ ہݨ قصیدہ۔ ڈھیر سارا سفر کیتا جناب دیاں زیارتاں واسطے، اور پورے ملک دا مجمع ہے، اپݨے وقت دے اندر کوشش کرساں جامع ڈیوٹی پیش کراں۔ زبان چنڳی ہوندی جیڑھی انہاں دے ذکر چ ٻولے۔ مینوں 14 دی کچہری دی قسم ہے، او دربار ہے جتھے ٹر آوݨ عبادت ہے۔ جوانو، ایہو ذکر ہے جس ذکر نوں خوبصورت اور سوہݨا بݨاوݨ وی عبادت۔ اڳوں لین ڄاݨے تے حسین ڄاݨے، ٹکر اوہے جیڑھا اٹھویں دی جتی تھلے۔ اوقات توں زیادہ حسین دی ماں ملک اچ ودی رہی۔ ذاکری منواوݨ نہیں آیا ملتان اچ۔ حسن بادشاہ، جس بندے نوں اے لوگ آہدے نا امیر شام، میں آہدا غریب شام۔ ٻول تے بھاویں اکا نہ ٻول، رب حسین دی قسم ہے، کیوں کائنات اچ ہکو امیر ہے جس دا ناں علی ہے۔ جس اس ذکر اچ نہیں ٻولݨا، اس کتھے ٻولݨا ہے؟ جوانیاں ماݨو، کائنات اچ ہکو امیر ہے۔ جیڑھے پڑھی لکھی ذاکری دے قائل ہو، جس بندے لفظاں نال پیار ہے۔ ہکو امیر ہے جس دا ناں ٻولو علی ہے۔ جنت نما پنڈال ہے ذکر حسین واسطے۔ جیڑھے ذاکر نہیں، ذکر سݨݨ آئے ہو۔ بادشاہ حسن دی آمد ہوئی۔ سارے پڑھدے نے بھئی، اس پہلے اپݨا تعارف کروایا، میں فلاں ابن فلاں، اے جاگیر، اے دربار، اے وزیر، اے مشیر۔ جس بندے دا ذہن ہی مجلس وچ نہیں، اس بندے کولوں داد میں کئی لینی ہے۔ میں فلاں ابن فلاں، اے رعایا، اے نوکر چاکر سپاہی۔ توجہ، فقیر دی نگری ہے، عظیم عزادار ٻیٹھے ہو۔ حسن بادشاہ اٹھے۔ بادشاہ فرمایا، اے ہئی اس دا تعارف، میں علی دا بیٹا ہاں، حسن دا شہزادہ حسن، شبیہ پیغمبر، شہزادہ امن۔ بادشاہ حسن جیڑھا، بزرگو جوانو، زندگی گزر ڳئی تہاݙی اے ذکر سݨدے۔ آؤ نوکر دیاں دو سطراں، دو لفظ سݨو، پھر فیصلہ کرو۔ بادشاہ حسن جیڑھا اپݨا تعارف کروایا، میں قدرداناں چ پیا پڑھدا۔ حسن بادشاہ فرمیندے نے، لوگو، آؤ ہݨ میرا تعارف سݨو۔ الاحمد ضمیری، میرے ضمیر نوں محمد آہدن۔ جیڑھا بندہ چپ دا بادشاہ ٻیٹھے، بھئی عبادت کرے، زبان نال حیدری، تہاݙے ویڑھے آباد رہویں۔ حسین دی ماں تہانوں اس دا اجر عظیم عطا فرماوے۔ بھئی کیا بات ہے تہاݙے سݨن دی، حق ادا کیتا نے۔ الاحمد ضمیری، میرے ضمیر نوں محمد آہدن۔ ٹوٹ کے پڑھن دی عادت نہیں، نہ رٹی رٹائی ذاکری دا قائل ہاں۔ و علی امیری، میرے امیر نوں علی آہدن۔ و حسین وزیری، میرے وزیر نوں حسین آہدن۔ علی بتول دا بیٹا جلال چ آ کے آہدے، و جبرائیل فقیری، میرے در دے ادنیٰ جیہے بھکاری نوں جبریل آہدن۔ ہتھ اچے، ہتھ اچے، حیدری۔ ڈھلا نعرہ نہیں، جیندا کھائیے گج وج کے ڳائیے۔ بے شک نعرہ نہ مریسو تو میں پھر بھی مطمئن ہاں۔ آخری حلال تک آسمانی نعرہ حیدری۔ قرآن دی قسم ہے مولوی، توں ہور ہیں، اے ہور ہن۔ میں بسم اللہ کراں۔ میں نوکر ہاں، تہاݙے ٻچیاں دی زندگی ہووے۔ وجبرائیل فقیری، میرے در دے ادنیٰ جیہے بھکاری نوں جبریل آہدے۔ کیا بات ہے تہاݙی یار۔ اے جیڑھا قصیدہ میں جناب نوں سݨاݨ لڳا، ماہ صیام اچ، اے حسن بادشاہ دیاں ڈیوٹیاں اچ، اس قصیدے ڈھیر ساری پذیرائی حاصل کیتی، ڈھیر سارے انعام حاصل کیتے۔ شاہ شمس فقیر دا دربار ہے۔ اگر تساں اس قصیدے دی حوصلہ افزائی فرما ݙتی، وت انج سمجھساں بھئی مہر لڳ ڳئی۔ خوش آمد نہیں نا، خوش آمدی ذاکری دا قائل ہاں۔ ہک ہک لفظ اہمیت دا ملتان آلیو حامل ہوسی۔ لفظاں دا چݨاؤ ویکھݨا ہے، قلم دی طاقت ویکھݨی ہے، تخیل ویکھݨا ہے۔ جیڑھے پڑھی لکھی ذاکری دے قائل ہو، اے صلوات انج پڑھو جیویں حسن لائق صلوات ہے۔ بہت بڑا اجتماع ہے، صلوات ڈھلی پڑھی ہے، اچی آواز نال پڑھو صلوات سارے۔ ہے بزرگو جوانو، اجازت، حسن بادشاہ دی عظمت دا قصیدہ پڑھیے۔ مہکا سارا چمن شاہ قسمت پہ وہ گل کھلا ہے، مہکا سارا چمن شاہ قسمت پہ وہ گل کھلا ہے، مہکا سارا چمن شاہ قسمت پہ وہ گل کھلا ہے، مہکا سارا چمن شاہ قسمت پہ وہ گل کھلا ہے، مہکا سارا چمن شاہ قسمت پہ وہ گل کھلا ہے، مہکا سارا چمن شاہ قسمت پہ وہ گل کھلا ہے۔ مہکا سارا چمن، مہکا سارا چمن شاہ قسمت پہ وہ گل کھلا ہے۔ بھائی منصف مزاج مجمع ملتان، پورے پاکستان دا اجتماع ہے۔ سونے دی قلم نال لکھی ہوئی فرد ثانی جناب دیاں جھولیاں تک پہنچا کے علی عمران نے دعا حاصل کرنی ہے۔ گل کھلا ہے۔ کمپیوٹر دا دور ہے۔ سارا چمن شاہ قسمت پہ وہ آخری حلالی تک توجہ چاہنا۔ مہکا سارا چمن شاہ سݨی اللہ دے ناں تے، ہاں۔ گل کھلا ہے۔ نام گل کا حسن، نام گل کا حسن، سجدۂ سیدہ کا صلہ ہے۔ ہک ݙوجھے لوے کپڑا ہو۔ ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ بھائی کیا بات ہے تہاݙے سݨن دی۔ جیڑھے ہتھ اس بات تے اٹھن، انہاں ہتھاں نوں میرا سلام ہے۔ نام گل کا حسن، سجدۂ سیدہ کا صلہ ہے۔ تہاݙے ٻچے جیویں جیڑھے اس ڳل تے ٻول پئے۔ 15 رمضان، کائنات بڑی خوش۔ جیڑھے سلمان میثم قمبر بہلول مزاج ٻیٹھے ہو، جیڑھا چوہدری بݨ کے ٻیٹھے، اس بندے دی داد چاہیدی نہیں، اس بندے نوں چھٹی۔ جس بندے دے دل اچ علی وسدا ہے، جیڑھے ذاکر نہیں، ذکر سݨن آئے۔ انصاف دا ترازو ہتھ اچ نپ کے انصاف کریں، 15 رمضان، کائنات بڑی خوش۔ قرآن دی قسم ہے، امامت دا معصوم قرآن ماں دی آغوش اچ انج اترے جویں محمد مصطفیٰ دے دل تے اللہ دا قرآن۔ کتھے ٹر ڳئے ملتان آلیو؟ تہاݙی زندگی ہووے۔ میں منظر کشی کرنی ہے بھئی، حسن بادشاہ ماں دی جھولی اچ جو آئے، 15 رمضان دا منظر پیش کر کے، ہوا کیسی پئی چلدی ہے، موسم کیسا ہے، جیڑھے حاضر ٻیٹھے ہو، بغیر تشریح و توضیح دے جناب دے حوالے شعر کر کے ڳل کھڑی پیا دا۔ ارض و سما سب سجائے گئے، بخشش کے موتی لٹائے گئے۔ شالا ماں پیو نصیب ہو، شاباش جیڑھے نوجوان پئے ٻولدے ہو۔ ہتھ اچا، حیدری۔ میں خوش آمدی ذاکری دا قائل نہیں بابا جی، پتراں دی زندگی ہونے۔ اے میرے سر تے قرآن ہے، ملتان آلیو، تہاݙا معیار سماعت اس قابل سمجھ کے میں قیمتی بات شروع کیتی۔ ذہن بیدار کریں، بات مکمل سݨیں، پھر فیصلہ کریں۔ 15 رمضان نوں ہویا کیا ہے پیا دا؟ ارض و سما سب سجائے گئے، بخشش کے موتی لٹائے گئے۔ ارض و سما سب سجائے گئے۔ تہاݙیاں جوانیاں نصیب ہوون، سطر سݨنا۔ لٹائے گئے۔ 15 رمضان تھی، پھول بچھڑے چمن سے ملا ہے۔ کیا بات ہے، جیڑھے بندے زبان نال ٻول سڳدے ہو، جنہاں نوں سمجھ آ ڳئی بات دی، ہتھ اچا کر کے ٻولو، حیدری۔ یار کیا بات ہے، تہاݙی عظمتاں نوں سلام ہے۔ میں تاں دعا ݙے سڳدا مسافر، بسم اللہ کراں۔ تہاݙی زندگی ہووے۔ 15 رمضان تھی، پھول بچھڑے چمن سے ملا ہے۔ جیڑھا بندہ پورے دن اچ کسے ذاکر واعظ نوں داد دعا نہیں ݙے سڳیا، قرآن دی قسم ہے، ملتان آلیو، منصف مزاج لوگو، جیڑھا شعر میں پڑھݨ لڳا، اپݨے پیراں تے کھلو کے داد ݙیو، میں راضی ہووݨ والا نہیں۔ چپ کر کے سݨ لو، میں ناراض ہووݨ والا نہیں۔ ڳل میں کرنی ہے، انصاف دا ترازو ہتھ اچ نپ کے۔ انصاف تساں کرنا ہے۔ ڳل ہک، ݙو، چار، پنج، 10 بندیاں چ نہیں، دور دور تک میری آواز جا رہی۔ ملتان دے سینٹر اچ کھلو کے، حسین دا ذاکر ہاں، تہاݙا مہمان ہاں، علی عمران لاؤڈ سپیکر تے کھلو کے پیا آہدے، مولوی اے ڄمدے نہیں۔ سبحان اللہ۔ اے آندن۔ جیڑھے زبان نال ٻولݨ دے عادی ہو، ڄمدے نہیں۔ اے آندن، ذاتی دعویٰ نہیں ہوندا، انہاں دی عطا تے فخر ہے۔ شعر توں سݨ لیا، بندہ جیندا ہویا تے داد ہی دیسی، دعا ہی دیسی۔ فقیر دی نگری ہے، انصاف دا ترازو ہتھ اچ نپ کے انصاف کریں، مولوی ڄمدے نہیں، آندن، ڄمدے نہیں، آندن، ڄمدے نہیں، ٻولو۔ اتھوں جو میں پڑھ کے نکلاں تے لاؤڈ سپیکر تے بندہ کوئی سݨدا پیا ہووے تے میرے کولوں پچھ سڳدا ہے، علی عمران توں شیعاں دا ذاکر ہے، اے ہݨے توں ڳل کیتی، ڄمدے نہیں، آندن، اے دعویٰ کیتا ہی، کوئی دلیل ہے تیرے کول؟ جس بندے دی زبان دا مالک حسین ہے، ڄمدے نہیں آندن، دعوے دی دلیل ہے تیرے کول؟ جیڑھے حاضر ٻیٹھے ہو، آخری حلال تک توجہ دا طالب ہاں، سونے دی قلم دے نال لکھی ہوئی بات، دعوے دی دلیل پیش کر کے شاہ شمس دی نگری اچ علی عمران شعر پیش کر کے ڳل کھڑی پیا آہدا ہے۔ فرش عبادت بھی جھوٹا نہیں، بی بی کا روضہ بھی ٹوٹا نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہتھ اچے، حیدری۔ تہاݙی زندگی ہووے۔ پتراں نال آباد رہو۔ شاباش جیڑھے نوجوان پئے ٻولدے ہو۔ ہتھ اچا ٻولو، حیدری۔ آسمانی نعرہ حیدری۔ غدیر والا نعرہ حیدری۔ اپݨی ایمانداری نال جیڑھے نہیں رلے شامل کر کے ٻولو حیدری۔ سبحان اللہ۔ کیا بات ہے تہاݙی، کیا بات ہے تہاݙی، عظمت نوں میرا سلام ہے۔ تہاݙی زندگی ہووے۔ دعوے دی دلیل پیش کر کے علی عمران ڳل کھڑی پیا آہدے، جیڑھے پچھے رہ ڳئے نال شامل کرو، ڳل سݨو، پھر لطف لو۔ پیا آہدا، فرش عبادت بھی جھوٹا نہیں، بی بی کا روضہ بھی ٹوٹا نہیں۔ فرش سمجھ آ رہی ہے، جن سمجھ آ رہی ہے۔ اے میرے ودھے ہوئے ہتھ ہن، اڳلی سطر سݨنا۔ بی بی کا روضہ بھی ٹوٹا نہیں، مثل قرآن کے یہ بھی زہرا پہ نازل ہوا ہے۔ کیا بات ہے تہاݙی، کیا بات ہے تہاݙی۔ حسین دی ماں۔ میں بسم اللہ کراں۔ امام زمانہ تہاݙے ویڑھے آباد رکھے۔ ساریاں دا پروگرام ہے، شعر پھر پڑھیے۔ تہاݙی زندگی ہووے، پھر سݨا پیا آہدا۔ فرش عبادت بھی جھوٹا نہیں، بی بی کا روضہ بھی ٹوٹا نہیں۔ فرش عبادت بھی جھوٹا نہیں، کیا بات ہے تہاݙی۔ بی بی کا روضہ بھی ٹوٹا نہیں، مثل قرآن کے یہ بھی زہرا پہ نازل ہوا ہے۔ بہت مہربانی۔ میں ایک بات کروں گا، اگر برا نہ لگے، وہ بارگاہ ہی نہیں ہے جو کربلا نہ لگے۔ چیلنج ہے علی ولی کی ولایت پہ بھونکنے والو، علی علی ہی نہیں ہے اگر خدا نہ لگے۔ پتہ نہیں کیڑھی ذاکری دے قائل ہو، کیڑھے انتظار اچ ہو۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ امام زمانہ تہانوں وسدا رکھے۔ کوئی طبیعت لڳ ڳئی جناب دی؟ ملتان آلیو، ڈھیر سارے حکم ہن۔ میں بسم اللہ کراں، ڈھیر سارے حکم ہن اس قصیدے دے بارے۔ اور میں کوشش کرداں بھئی اس دا اک شعر او تہانوں سݨا دیاں جیڑھا میں بہت گھٹ پڑھے۔ ہے پروگرام ساریاں دا۔ صلوات انج پڑھو جیویں سائیں لائق صلوات ہن۔ بہت بڑا اجتماع ہے، صلوات اپݨی ایمانداری نال پڑھو۔ بندہ بݨ بندہ، بندہ بݨ جا، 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 بندہ بݨ۔ جیڑھے سلمان میثم، قمبر بہلول مزاج ٻیٹھے ہو۔ بندہ بݨ بندہ۔ ڳل اے میرے کولوں تساں بے بہا دفعہ سݨی ہے، اس واسطے میں تشریح نہیں کرنی۔ بندہ بݨ جا۔ بندہ بݨ بندہ۔ بندہ بݨ بندہ۔ بندہ بݨ جا۔ بندہ بݨ جا۔ کیوں؟ بندہ بݨ بندہ، بندہ بݨ جا۔ او مولوی بے شک کراچی جلوس اچ فائرنگ کرا، بے شک کربلا گامے شاہ جلوس اچ دھماکے کرا، لیکن مینوں علم عباس دی قسم، حسین دے عزادار، اکبر دے ماتمی تیرے مکایاں نہیں مکݨے۔ منبر محمد تے نمائندہ حسین بݨ کے، او مولوی تینوں نیک صلاح، نیک مشورہ ݙے کے پیا آہداں، بندہ بݨ بندہ۔ بندہ بݨ جا۔ جس بندے نوں زبان علی ݙتی ہے، بندہ زبان نال ٻولیسی۔ بندہ بݨ بندہ۔ تھوڑا جیہا تعاون کرے، تھوڑی جیہی توجہ کرے۔ بندہ بݨ بندہ، بندہ بݨ جا۔ او مولوی لے آ قرآن میرے سر تے رکھ لے، قرآن دی عظمت دی قسم ہے، دن دور کوئی نہیں، 12واں آوݨ آلا ہے، 12واں آسی، 12ویں دی تلوار ہوسی، تیری بھیڑی گردن ہوسی، اسے واسطے پیا آہداں، بندہ بݨ بندہ۔ بندہ بݨ جا، بندہ بݨ بندہ۔ کیا بات ہے یار، کیا بات ہے، فرنٹ سیٹ والے ٻولو زبان نال۔ بندہ بݨ بندہ، بندہ بݨ جا۔ کیوں؟ وجہ؟ قابو ہو کے ٻہویں۔ کسے دا کوئی قصور پچھو میرے کولوں۔ ہاں۔ مرتضیٰ دے نال کیوں کوفے دے توں کمی رلیندا ایں؟ بندہ بݨ بندہ، بندہ بݨ جا۔ ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ کیا بات ہے بھائی تہاݙی، کیا بات ہے تہاݙی۔ میں بسم اللہ کراں۔ مینوں قرآن دی عظمت دی قسم، 14 دی کچہری دی قسم، ناراض بھی نہیں ہووݨا، فقیر دی نگری ہے، اس زبان دا فائدہ کوئی نہیں ہوندا جیڑھی علی دا ݙتا ہویا رزق کھاوے تے شبیر دے ذکر اچ اوکھی ٻولے۔ مینوں رب حسین دی قسم ہے، او دربار ہے جتھے ٻولݨ دا بہت بڑا اجر ہے۔ بسم اللہ کراں۔ حیدری۔ جیڑھا بندہ، کیا بات ہے بھائی، جیڑھا چپ دا کپ جتݨ آیا ٻیٹھے، اس بندے نال میرا مسکین دا آڈھا نہیں۔ حسین دا ذاکر ہاں، تہاݙا مہمان ہاں۔ بندہ بݨ بندہ۔ 3 سال پہلے میں ایک فولڈر کھلایا ملتان آلیو، غار آلا، کیونکہ اے او کمپیوٹر ہے جس کمپیوٹر ایجاد کیتا ہے۔ غور ہے یار، تہاݙے بچے جیوین۔ اڄ ایک فولڈر کھولو، اوپن کرو، او لال مسجد آلا۔ کتھے ٹر ڳئے ہو؟ مینوں ڳل دی قیمت چاہیدی ہے ملتان آلیو۔ لال مسجد آلا فولڈر اوپن کرو نوجوانو، ہر گھر وچ تقریباً ہݨ کمپیوٹر موجود ہے، میڈیا دا دور ہے۔ لال مسجد آلا واقعہ ہے، اے واقعہ تیرے چھوٹے بچے بھی ڄاݨدن۔ ہݨ سݨ کے توں نہ ٻولیں، توں ڄاݨ، علماں والا ڄاݨے۔ منصف مزاج مجمع، لال مسجد آلی ڳل تیرے نکے نکے بچے بھی ڄاݨدن۔ حاضر ہو کے بھاویں بزرگ ٻیٹھے، نوجوان، سادات، غیر سادات دا مجمع، بندہ بݨ بندہ ویکھݨے ملتان آلیو بھئی نبھیا کیݙا سوہݨا ہے۔ غور کریں اللہ دے ناں تے۔ بندہ بݨ بندہ، بندہ بݨ بندہ، ڳل میں کرنی ہے، منصفی تیں کرنی ہے، پیا آہدا برقع پا کے ملا جا مسیتوں نکلیا۔ کجھ بندے کسے انتظار اچ ہن، کجھ بندے کسے انتظار اچ ہن۔ انہاں بندیاں نوں نال شامل کرو، تیرا اپݨا نصیب ہے، میرا اپݨا مقدر ہے۔ ڳل مکمل سݨیں، پھر فیصلہ کریں۔ پیا آہدا برقع پا کے ملا جا مسیتوں نکلیا، برقع پا کے آخری حلالی تک توجہ۔ نکلیا، منکر میرے مولا دا سی قابو آ ڳیا۔ لعنت پا کے اونوں عورتاں نے آکھیا، مولوی میدان چوں بݨ کے زنانی کیوں نکلدا ہے؟ بندہ بݨ بندہ، بندہ بݨ جا۔ ہتھ اچے، ہتھ اچے، حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیندے رہو، آباد رہو۔ میں بسم اللہ کراں، نوکر ہاں تہاݙا۔ ہتھ بلند کر کے ٻولو حیدری، اچا ٻولو حیدری۔ بھائی کوئی طبیعت لڳی تہاݙی؟ جی، میں نوکر ہاں جناب دا، ساریاں دا پروگرام میں پھر پڑھاں۔ تہاݙے بچے جیون جیڑھے نہیں سݨ سڳے، آسے پاسے ݙیہدے پئے نو، غور دے نال سݨو پیا دا۔ برقع پا کے ملا جا مسیتوں نکلیا، برقع پا کے ملا جا مسیتوں نکلیا۔ اچھا، غاصب نہیں بݨدا، زندگی دا کوئی پتہ نہیں۔ چلو شعر ہک ہور ہی اس دا پڑھ ݙینا۔ ݙیکھے میرے پاسے، میں سیالکوٹ پیا پڑھدا ہس، ہک بزرگ اٹھیا، اس آکھیا بھئی علی عمران اڄ لطف تاں ہے بھئی بندہ بݨا کے لاہݨا ہی۔ نہیں سݨدے نہیں پئے۔ میں کہا بابا جی میں حسین دا ذاکر ہاں تے بندے تے رسول توں وی نہیں بݨے۔ او جیڑھے حاضر بیٹھے ہو یار، باریک مجمع۔ بہرحال میں کوشش میں کردا۔ حسن بادشاہ بیٹھن تخت تے۔ علی دے پتر فرمایا، ہݨ توں اتنا بھی نہ ٻول، مینوں فرق نہیں۔ علی دے ٻچڑے فرمایا، میں علی دا پتر ہاں، میں حسن ہاں۔ اگر میں حسن چاہواں، دن نوں رات، رات نوں دن کر دیواں۔ عقیدے والے لوگو، جیڑھے زبان نال ٻولݨ عبادت سمجھیندے ہو، اگر میں حسن چاہواں، دن نوں رات، رات نوں دن کر دیواں۔ جنت بݨی پئی ہے مجلس، جیڑھی دعا پوری نہ پئی ہوندی ہووی، او ذہن اچ رکھ۔ تے جس ہݨ ڈنڈی مارݨ دی کوشش کیتی، رب حسین دی قسم، مینوں فقیر دے دربار دی قسم، ٻولدا قبر اچ وی نہیں۔ ہاں، جیڑھے ذاکر نہیں ذکر سݨن آئے ہو۔ حسن بادشاہ فرمایا، میں علی دا پتر ہاں، میں حسن امیر ہاں، اگر میں حسن چاہواں، شام نوں عراق، عراق نوں شام کر دیواں۔ حسن بادشاہ فرمایا، میں علی دا پتر ہاں، میں حسن امیر ہاں، اگر حسن چاہواں، مرد نوں عورت، عورت نوں مرد کر دیواں۔ مینوں کئیاں بندیاں دی چپ دی قسم ہے، بھرے رش چوں ہک بندہ اٹھیا، آواز اے کہدا، علی دا پتر، ایݙا وݙا دعویٰ، اے قدرت تے اللہ دی ہے۔ توں ایݙی وݙی ڳل کر ݙتی، توں علی دا پتر ہے، اس دا مطلب اے نہیں ایݙے ایݙے وݙے دعوے کریں۔ مینوں قرآن دی عظمت دی قسم، حسن امیر دے چہرے تے جلال آیا۔ علی دا پتر آواز اے کہدا، بکواس بند کر، شرم نہیں آندا، عورت ہو کے مرداں دے ہجوم وچ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ڈھلا نعرہ نہیں، ڈھلا نعرہ نہیں، تھانوں غازی دا واسطہ، نعرہ لاؤ تے پورا لاؤ، حیدری۔ ڳل میری ذہن اچ آ ڳئی۔ بزرگ پڑھدے ہوندے آئے، اس اپݨے آپ نوں غور نال ݙٹھا، اتھوں بھڄ پئی۔ کیا بات ہے یار۔ اتھوں بھڄ پئی، گھر اچ آئی۔ اچھا، مرد دی فطرت تھکا ٹُٹا دنیا داری دے کماں توں گھر اچ آوے نا، تے ایویں عورتاں تے سواݨیاں تے رعب۔ اے ڳل دا لطف لوائے، پورے ملک اچ میری محنت، جیڑھی ڳل میں تہاݙے تک کرݨ لڳا، پہنچاݨ۔ ہک قدم اندر رکھیس، دوسرا قدم ٻاہر۔ اللہ کرے ڳل میں سمجھا لواں۔ بیوی دے پئی اس نا چہرے تے نگاہ، ملتان آلیو ڳل دی قیمت چاہیدی، جیڑھے غور کردے پئے ہو۔ بیوی دے پئی اس نا چہرے تے نگاہ، تے رعب پا کے آہدا، میری ڳل سُݨ۔ او سر توں پیراں تک ویکھ کے آہدی، کون ہے نی توں؟ کیا بات ہے ملتان آلیو تہاݙی یار۔ مل کے ٻولو حیدری۔ اس آکھیا، کون ہے؟ جیڑھا میں تیرا شوہر ہاں۔ اس مڑ ݙٹھا، اس آکھیا، کیڑھا شوہر ہے؟ جیہو جی میں، اوہو جی توں۔ نہیں سمجھ آئی یار ڳل دی۔ جیہو جی میں، اوہو جی، ٻولو، توں۔ اس آکھیا، پاگل نہ بݨ، ہݨے گھر دا سودا سلف دے کے تے میں ڳئی ہاں دربار۔ اس آکھیا، ہاں، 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 مینوں یاد آیا۔ تے تینوں بݨیا کی؟ اس آکھیا، بݨنا کی، اتھوں ٹر ڳیا دربار۔ اتھے ٻیٹھے ہئی علی دا پتر حسن۔ اس ڳل کیتی، میں تردید کیتی، اے حالت میری علی دے پتر حسن بݨائی۔ او حسین دی ماں تہاݙیاں جھولیاں بھر کے ٹورے، ہتھ کسے دے محتاج نہ ہوون۔ ہتھ بلند کر کے ٻولو حیدری۔ بس بھئی، شعر تے آ ڳیا۔ اس آکھیا، تیرے پیو دے ٻچے مر جان۔ او علی دے پتر نال آڈا لا کے آ ڳئے، برقع پایا گیٹ والے پاسے۔ جلدی دے نال اڳوں آ کھلوتے، بابا جی لطف لوائے۔ ہتھ نپ کے آہدا، کدے؟ اس آکھیا، پیو تیرے دے ٻچے مر ڳئے، رل میرے وی ڳئے۔ کوڑیا، جیڑھی غلطی کر آئے، علی دے پتر توں معافی نہ منگاں؟ جاڳی، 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 تینوں غازی دا واسطہ ہے، جاڳی۔ جیڑھی غلطی کر آئے، میں معافی منگݨ پئی وینی ہاں۔ منت کر کے تے آہدے، ہتھ جوڑ کے آہدے، نہ جا۔ آہدی کیوں نہ جاواں؟ آہدا مینوں ݙر لڳدا۔ بیوی آہدی کیڑھی ڳل دا ݙر؟ بیوی دا ہتھ نپ کے، ہتھ جوڑ کے آہدا منت لا نہ جا، مینوں ݙر لڳدا ہے۔ اڳے میں دربار ڳیاں، علی دے پتر مینوں عورت بݨا ݙتا ہے، ݙردا اس واسطے ہاں متاں توں ونڄیں تینوں مرد بݨا ݙیوے۔ ٻولو نا، زبان نال ٻولݨ عبادت ہے یار۔ ݙردا اس واسطے ہاں متاں توں ونڄیں تینوں مرد بݨا ݙیوے۔ لو بھئی، بات میری مکمل ہو گئی۔ شعر سݨو، بندہ بݨ بندہ۔ ہݨ زبانی بات جوانا ہو، غور دے نال سݨنا تے لطف لینا۔ جتھے یاد آئی نوکر دے حق دعا کریسو۔ آواز اے آہدی، اچھا چلو میں نہیں ویندی، توں جا۔ اسے حالت دربار آئی، علی دے پتر دے آ کے قدم چمس، ہتھ جوڑ کے آہدی، توں ہی سچا ہے، تیرا پیو ہی سچا ہے۔ تے حسین دے صدقے ہݨ مینوں معافی ݙے۔ جاڳی غازی دے ناں تے۔ حسین دے صدقے معافی ݙے، حسین دے صدقے معافی ݙے۔ حسن امیر اس توں مخاطب ہو کے مسکرا کے آواز ݙے کے ڳل کری آہدے، میں ہاں حسن اپݨا تینوں رتبہ ݙسایا، میں ہاں حسن بندہ بݨ بندہ۔ رتبہ ݙسایا، نام علی چا کے تینوں بی بی بݨایا۔ تیں جئیں نال تینوں اپݨے قدمیں جھکایا۔ ہݨ میں تینوں معاف کیتا، کیوں پیا مونجھا توں تھیندا ایں؟ بندہ بݨ بندہ، بندہ بݨ جا۔ دعا منگو شالا کسے شریف دی دھی نہ اجڑے۔ بس 7 یا 8 منٹ۔ حکم ہے بانی مجلس دی طرفوں، بھائی اشفاق دی طرفوں۔ قبول مجلس سے پردہ دار میریاں ماواں بھیݨاں دھیاں، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، جھولی چاؤ تے ہک دعا کرو۔ رحمان رحیم اللہ، دعا پئے کردے ہیں، شالا کسے شریف دی دھی اجڑ کے پیکے شہر اچ نہ آوے۔ واہ واہ۔ دھیاں دے برقعے ہوندے۔ میں بسم اللہ کراں، نوکراں، میں بسم اللہ کراں، حسین دی ماں جھولیاں بھر کے اٹھاوے۔ کہیں شریف دی دھی اجڑ کے پیکے شہر اچ نہ آوے۔ ملتان دے غیرت مند شیعوں، دو ایسے شہر گزرن، دو مقام تے علی دیاں دھیاں موت منگی۔ میں بسم اللہ کراں، اوویں تیاری کریں جیویں 11ویں آلی رات چوٹ پردہ دار روندے۔ مٹی تے ٻہہ کے غریباں دے غم اچ رووݨ آلا۔ ݙساواں کیڑھا کیڑھا شہر؟ چٹی ݙاڑھی آلے بزرگاں، ہک کوفہ، ݙوجھا شام۔ نہیں، کئیاں بندیاں ہائی نہیں کیتی۔ نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں شریف دھیاں۔ بڑی قبول مجلس ہے، جیڑھے کھڑ کے روندے پئے ہو۔ صدیقی صاحب، ہک ایسا تے اوکھا شہر ہے جیڑھا زہرا دی نونہہ رباب نوں نہیں بھلݨا۔ ماتمی جوانو، شالا بھیݨاں نوں نصیب ہووو۔ جیڑھا اوکھا شہر دا ناں چاوݨ لڳاں، اس شہر اچ اصغر تے سکینہ دی ماں رباب موت منگی۔ بھلا ہووے جنہاں دی ہائے نکل ڳئی، بسم اللہ کرائے۔ بندے بڑے سمجھدار ٻیٹھے ہو، سمجھ ڳئے ہوسو کیا پڑھنا چاہنداں۔ اس اوکھے شہر دا ناں ہے جوانو حلب۔ فقیر دی نگری ہے، 14 دی کچہری ہے، سچیاں دا ممبر ہے۔ اے میں قرآن سر تے چائی کھڑاں، میرے لفظ نہیں۔ مخدوم جعفر الزمان مجالس المنتظرین اچ لکھدن، حلب شہر دی سبزی منڈی دا وسیع میدان۔ بھلا ہووی۔ اللہ کسے غم اچ نہ روویں۔ جھولی پھیلا، جنہاں جھولیاں اچ پتر نہیں بندے پتر منگ لوائے۔ جس مقام تے زہرا دی نونہہ رباب، کیڑھا بندہ ہے جیڑھا برداشت کریسی؟ 4 سال دی دھی نوں چائے۔ ماں ملتان، پورے پاکستان دا مجمع، اس انداز دے نال چاچا ہاں نال لائس۔ مدت دے پریشان وال ہٹائس چہرے توں۔ زخمی پیشانی تے بوسہ ݙے کے بی بی رباب ہولے جے ٻول کے آہدی، سکینہ، او میری رلی ہوئی دھی، او میری فوجاں دی ݙری ہوئی دھی۔ پتھراں دا تاں ضامن نہیں نا، جنہاں دے دلاں چ قبر حسین ہے۔ او میری اللہ راسݨ دھی۔ بلاؤ وی، بلاؤ وی، غریباں دے غم وچ رووݨ عبادت ہے۔ بڑی قبول مجلس ہے، میں بسم اللہ کراں۔ او میری اللہ راسݨ دھی۔ او میری 4 سال دی عمر وچ ٻڈھڑی دھی۔ بلاؤ وی ہائے کرݨ والا۔ جی اماں۔ ویݨ کر کے آہدی، سکینہ، میرا بیٹا، میں تیری ماں ہاں، میں تیرے کولوں ہک دعا منگاوݨی چاہندی۔ تیرا کوئی لوہے دا دل ہے؟ جیلے آکھے نا دعا منگاوݨی چاہندی ہاں، اصغر دی بھیݨ دامن چھڑا کے آہدی، تے اماں توں دعا منگ، توں زہرا دی نونہہ ہیں۔ آ پراݨے عزادار بیٹھے ہو، بھیݨ بھرا دے، میں بسم اللہ کراں۔ نوکراں ہتھ نہ جوڑو، تیری جوانی نصیب ہووے۔ اماں توں دعا منگ، توں زہرا دی نونہہ ہیں، توں حسین دا حرم ہیں۔ اماں، او اللہ بادشاہ کوں تیری رد کریسی؟ رب حسین دی قسم، دھی دے زخمی سر تے بوسہ ݙتا حسین رباب۔ تے ٹھڈا ساہ بھر کے آہدی، سکینہ، تیرے کولوں دعا منگاوݨ دی خاص وجہ ہے، ہتھ ہی نال ہوئے سینے تے نہ آئے۔ رب حسین دی قسم ہے، توں ڄاݨ تے امام زمانہ ڄاݨے۔ جس لے آکھے نا، میں تیرے کولوں دعا منگاوݨی چاہندی ہاں، اس دی خاص وجہ ہے۔ اماں، کیڑھی وجہ؟ دھی دے زخمی سر تے بوسہ ݙے کے باب الحوائج دی ماں آہدی، سکینہ، توں نہیں ڄاݨدی، او اللہ بادشاہ یتیماں دی دعا جلدی سݨدا ہے۔ واہ واہ، واہ واہ، علی دیاں دھیاں راضی ہو نی؟ نوکراں۔ تے میرا بیٹا، توں کوئی عام یتیم نہیں، توں حسین دی یتیم ہے۔ آ جیڑھے جوان روندے پئے ہو، شالا بھیݨاں نوں نصیب ہووو۔ توں حسین دی یتیم ہے۔ کمبدے ہوئے ہتھ چائس، قبر تک رووݨ واسطے سطر کافی ہوسی۔ کمبدے ہوئے ہتھ چا کے اصغر دی بھیݨ آہدی، اماں کیڑھی دعا منگاں؟ ماتم کر کے رباب سیݨ آہدی، دعا منگ نا زمین پھٹ ونڄے، میں رباب دفن ہو جاواں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئے۔ ڳل اچ ٻاہیں چھڑا کے آہدی، اے اماں، میدان کربلا اچ میرے اکبر نوں برچھی لڳی، تیں موت نہیں منگی۔ اماں، میرے اصغر نوں تیر لڳا، تیں موت نہیں منگی۔ اماں، میرے پیو نوں ضرباں نال کسدا ویندی رہی ہیں، موت نہیں منگی۔ اماں، 11 محرم نوں ہتھاں اچ زیور پا کے شام دے اوکھے سفر تے ٹر پئی۔ اماں، تیں موت نہیں منگی۔ ہݨ ہنج نہ وی منہ جھکا کر کے گناہاں دی معافی منگے۔ ویݨ کر کے اصغر دی بھیݨ آہدی، اماں، اس مقام تے موت کیوں کھڑی منگدی؟ منہ تے ماتم کر کے زہرا دی نونہہ آہدی، سکینہ، او میری رلی ہوئی دھی، موت نہ منگاں تے کیا کراں؟ او ویکھ نا سامݨے میرا پیکا دروازہ ہی آ ڳیا ہے۔ یا زہرا، علی دیاں دھیاں راضی ہو نی؟ زہرا دی اولاد تینوں دعا کر کے ونڄے، جیڑھی شام اچوں آئی ہے تیرے تے راضی ونڄے۔ میں بسم اللہ۔ میں امرؤ القیس دی دھی ہاں، میں زہرا دی نونہہ ہاں، میں حسین دا حرم۔ بھلا ہوئی سوہݨی تیاری کر رہے ہو۔ بس دو لفظاں دے بعد ہک ویݨ۔ مارݨ مقصد نہیں ہوندا، رواوݨ مقصد ہوندے۔ خیرات میری میرے حصے دی جھولی پے ڳئی۔ آؤ جیڑھے مکاݨی تے ماتمی بݨ کے آئے بیٹھے ہو۔ ہے اماں میرا نانکا گھر؟ ہاں سکینہ، ماں دی جھولی چوں لہہ پئی۔ نکے نکے ہتھ جوڑ کے، او پردہ دار ماواں بھیݨاں، نکے نکے ہتھ جوڑ کے آہدی، اماں پھر اس کمینے نوں آکھ نا میرے ہتھ آلیاں رسیاں کھولے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ایہو حق ہے یار غریباں دے غم وچ رووݨ دا۔ بھلا وی ہائے کرݨ آلا۔ اماں اس کمینے نوں آکھ نا میرے رسیاں کھولے، میں نانی نوں مل آواں۔ بی بی ویݨ کر کے آہدی، سکینہ جیویں توں قیدݨ ہے اونویں میں قید ہاں۔ سکینہ توں ڄاݨ، تیرا ویر سجاد ڄاݨے۔ ملتان آلیو، ختم ہو ڳئی میرے حصے دی پڑھائی۔ آؤ جنہاں ڳلیاں بازاریں چ ماتم کرݨا ہے، رب حسین دی قسم، روندی ہوئی 4 سال دی حسین دی دھی۔ او اس علاقے دے غیرت مند شیعہ، اتھے آئیے جتھے تیرا چوتھا امام کھڑ کے رت پیا روندا ہا۔ اس انداز دے نال زنجیر ہلائس۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، وے شالا ہک باقر دا لکھ ہووی۔ سجاد ویر، میری ماں ݙسیا ہے، او سامݨے میرا نانکا گھر ہے۔ پتھراں دا ضامن نہیں، جنہاں دے دلاں چ قبر حسین ہے۔ سجاد، اس کمینے نوں آکھ نا میریاں ہتھاں آلیاں رسیاں کھولے، میں نانی نوں ݙس آواں، داماد کُس ڳیا ای۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کوشش کرے جیڑھے بندے کسے انتظار چ مکان وچ شامل ہو۔ سجاد آہدے، لحظہ انتظار کر، میں اس کمینے نال ڳل کرداں۔ ختم پڑھائی۔ او بے حیا، میری بھیݨ دا نانکا گھر ہے، ونڄݨا چاہندی۔ جیڑھے ماتمی جوان ٻیٹھے ہو، اجازت ݙے۔ لفظ اوکھا ہے، جے کوئی سید ٻیٹھے مینوں معافی ݙیوے۔ اے کتے دا ٻچہ آواز ݙے کے آہدے، قیدی، ٻچی جو ویندی ہے، کوݨ ضمانت ݙیسی جو ٻچی ویسی تے واپس اسے قافلے چ آسی؟ واہ بھائی واہ، بڑے عظیم عزادارو، بڑے عظیم عزادارو ملتان آلیو۔ جنہاں بے تحاشا ماتم کرݨے، جیلے اس کمینے آکھے نا، کوݨ ضمانت ݙیسی؟ بیمار سڄے ݙٹھے، کھٻے ݙٹھس، آسمان دو ݙٹھس، جس لے کوئی وس نہیں نہ لڳا۔ اور جیڑھے چٹی ݙاڑھی والے بزرگ ٻیٹھے ہو، بیمار کنڈ توں چولا چا کے آہدے، لعینا میری کنڈ ضامن ہے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ ہک منزل ودھا، میں تاں دعا کرݨ لڳا۔ میری کنڈ ضامن ہے، ٻچی کݙاہیں نہ ویسی۔ بس ختم پڑھائی۔ جوانو، مل ڳئی اجازت۔ اڳوں اڳوں سئیݨ فضہ، پچھوں 4 سال دی حسین دی دھی۔ میں کیویں پڑھساں، توں کیویں سݨسیں؟ ملتان دے غیرت مند شیعہ، جس ویلے امرؤ القیس دی ڳلی شروع ہوئی ہے نا، صدیقی صاحب، فضہ دے قدم رک ڳئے۔ دادی دے دامن اچ ہتھ پا کے، چھوٹی اولاد آلی اے جملہ سݨائے۔ دادی دے دامن اچ ہتھ پا کے ہولے جیہے ٻول کے حسین دی دھی آہدی، دادی۔ بی بی آہدی، جی مر ونڄی دادی۔ دادی ٹردی نہیں، ویݨ کر کے آہدی، سکینہ توں آپ انصاف کر، میں کیویں ٹراں؟ توں نہیں ڄاݨدی، جس ویلے تیرے بابے حسین دی برات آئی ہے نا امرؤ القیس دی حویلی اچ، سکینہ، اس ویلے تیری سکی دادی موجود کوئی نہ ہئی، ماواں والے سارے شگن میں فضہ کیتے آئے۔ یا زہرا، یا زہرا، تیریاں دھیاں دے برقعے ہووݨ، او کھڑ کے رووݨ آلیا۔ سکینہ توں ڄاݨ، تیری داد نانی ڄاݨے، جس گھر اچ میں حسین دی ماں بݨ کے آئی ہاں، اڄ اس گھر اچ میں بغیر چادر دے کیویں ونڄاں؟ آؤ رل کے پنیے بتول دی اولاد کولوں، سوہݨی تیاری کرایو۔ پہاڑ دے وزن دا اشارہ تے پنے آیا جملہ سݨو، میں دعا ݙیواں۔ جیڑھے چٹی ݙاڑھی والے بزرگ ٻیٹھے ہو، فضہ رک ڳئی۔ نانکی حویلی دے ٻاہروں آ کھلوتی حسین مظلوم دی دھی۔ جیڑھا اس نیت تے ہے جو غریباں نوں پرسہ ݙے آؤں۔ ہݨ حسرت دی انڳل منہ اچ پا کے جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، جوانو، سوچݨ لڳ پئی، 4 سال دی حسین دی دھی، میں نانی نوں کیڑھے لفظاں نال ٻلاواں؟ اس علاقے آلیو، وت اصغر دی بھیݨ آیت قرآن دی پڑھی ہے۔ عقل مار کے آہدی ہے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ پتھراں دا ضامن نہیں، تیری توجہ نہیں ہوئی، آیت انہاں دے دروازے تے پڑھ کے جبریل روٹیاں منگ ویندا ہا۔ جیڑھی نانی دے دروازے تے کھڑ کے آہدی کھڑی ہے، نانی سنڄاݨ، میں تیری دھی دی دھی ہاں۔ ویݨ کر کے رووݨ ثواب ہے، ویݨ کر کے رووݨ عبادت ہے۔ او تیریاں دھیاں دے برقعے ہوون۔ عقل مار کے آہدی ہے، نانی سنڄاݨ، میں تیری دھی رباب دی دھی ہاں۔ پتھر دا دل آئی، قابو کر ٻہو۔ امرؤ القیس دے حرم نے ملتان آلیو ایہو ڳل سݨی ہے، ویݨ کر کے آہدی ہے، دائی وو، دروازے تے ݙیکھ کوݨ سوالݨ ہے۔ آہدی ہے، ونڄ ݙیکھ کوݨ سوالݨ ہے، جیندی آواز میری رباب نال ملدی۔ نہیں رووݨ آندا، منہ جھکا کر کے گناہاں دی معافی منگ لئی کر نا۔ تیریاں دھیاں دے برقعے ہوون، ویݨ کر کے آہدی ہے، ونڄ ݙیکھ، مینوں انج پیا لڳدا ہے جیویں 4 سال دی رباب۔ واہ بھائی واہ، واہ بھائی، جھولی پھیلا نا، جھولی پھیلا۔ اے تاں پنی ہوئی خیرات اے، رب حسین دی قسم ہے، ختم پڑھائی، بعد ماتمی جوانو دائی دروازے تے آئی ہے۔ ݙٹھا کیا ہے، بچی دی حالت کیڑھی ہے، مٹی تے ٻہہ کے رووݨ آلیو، کناں اچوں خون، میلا لباس۔ دائی ہتھ ودھا کے آہدی ہے، بچی کیا منگدی ہیں؟ اصغر دی بھیݨ ویݨ کر کے آہدی ہے، کھاݨا نہ منگدی، پاݨی نہ منگدی۔ آہدی ہے، بچی کیا منگدی ہیں؟ ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، جے ݙے سڳدی ہیں، ہک چادر منگدی ہاں۔ آواز آندا، بدمعاشاں دی بھیڑ ودھدی ویندی ہے۔ یا زہرا، یا زہرا، سینے تے ہتھ مار کے آکھ نا، ہائے مظلوم دی دھی، تیریاں دھیاں دے برقعے ہوون۔ بڑی قبول مجلس، اللہ میرے بھائی دی توفیقات اچ اضافہ فرماوے۔ روندی اکھیں نال دعا منگو، بھائی اشفاق نوں حسین دی ماں حیاتی آلا وارث دیوے۔ ممبر دی قسم ہے، جیڑھا بندہ کسے انتظار اچ ہے، دائی دے وال کھل ڳئے ہن۔ او ملتان دے غیرت مند شیعہ، او روندی ہوئی واپس ولی ہے۔ امراء القیس دے حرم دی دید پئی ہے، ویݨ کر کے آہدن، دائی اللہ دے ناں تے ݙسا، بچی کون ہے، کیندے نال؟ ایݙے ݙکھے ݙکھے ویݨ کیوں کریندی ہے؟ ڳل اچ ٻاہیں پا کے دائی وال کھول کے آہدی ہے، بی بی ڄاݨدی تاں نہیں، ہک 4 سالاں دی قیدݨ ہے، ہک 4 سالاں دی قیدݨ ہے، جیندی گردن چوں رت واہندی ہے، کدی اٹھدی تے کدی ٻاہندی۔ رخسار تے داغ تماچیاں دے، رخسار۔ نہیں رووݨ آندا، گناہاں دی معافی منگ۔ تیریاں دھیاں دے برقعے ہوون، اے تاں کربلا بݨ ڳئی ہے۔ جی ماں، میں نوکر ہاں، دھیاں دے برقعے ہوون۔ ویݨ کر کے آہدی، رخسار تے داغ۔ ماتم۔ رخسار تے داغ تماچیاں دے۔ پئی درداں توں کرلاندی، کدی اٹھدی تے۔ میں ݙیکھی اولاد آلے۔ ویݨ کر کے آہدی ہے، دائی اللہ دے ناں تے بجھارتاں نہ پا۔ جلدی کر ݙسا، بچی کون ہے؟ ایݙے ݙکھے ݙکھے ویݨ کیوں کریندی ہے؟ کیندے نال ہے؟ جیڑھا بندہ کسے انتظار اچ ہے، دائی دے وال کھل ڳئے ہن۔ او مٹی تے ٻہہ کے رووݨ آلا، ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، ڄاݨدی تاں نہیں، کیا ݙساواں، اوندے نال اسیر تے زخمی ہن۔ اوندی بھیݨ بازار اچ رل ڳئی ہے۔ کر ماتم، کر ماتم، غریباں کوں رووݨ ثواب ہے۔ اوندی بھیݨ بازار اچ رل ڳئی ہے۔ ہائے۔ اوندا پیو صحرا وچ کُس ڳیا ہے۔ اے چھوٹی قیدݨ سݨی۔ ہائے میں پچھیا کون ہے ماں تینڈی، اڳوں نام رباب دا چیندی۔ جی، جی، تیریاں دھیاں دے برقعے ہوون۔ جی، ایہو حق ہے غریباں دے غم اچ رووݨ دا۔ جی بابا، میں نوکر ہاں۔ جی، میں نوکر ہاں۔ ویݨ کر کے آہدی، میں پچھیا کون ہے ماں تینڈی۔ تیریاں دھیاں دے برقعے ہوون۔ کدی اٹھدی تے کدی ٻاہندی ہے۔ جے تھک نہیں وی پئے، مینوں حسین بادشاہ دے ملتان آلیو، آخری سجدے دی قسم۔ ہݨ حسین رباب دی ماں جوان ایویں آئی ہے جیویں جھک در پاݨی آندا ہے۔ ہتھاں تے چائے تے ویݨ کر کے آہدی ہے، ہݨ ݙسا کیندی دھی ہے؟ پتھراں دا ضامن نہیں، پتھراں دا ضامن نہیں۔ ویݨ کر کے آہدی، میں حسین دی دھی ہاں۔ آہدی، ماں دا ناں؟ بچی آہدی، رباب۔ آہدی، جلدی ݙسا، تیرا وطن کیڑھا ہے؟ بچی ویݨ کر کے آہدی، نانی جیڑھلے وسدی ہم، میرا وطن مدینہ ہا۔ ہݨ پتھر دا دل ای قابو کر ٻہو۔ منہ تے ہتھ رکھ کے آہدی، ایہو جیہاں ڳلاں نہ کر۔ مدینے میرا وی داماد رہندا ہے، جیندا نام حسین ہے۔ بی بی آہدی ہے، میں اسے حسین دی دھی ہاں۔ آہدی ہے، میں نہ منیندی۔ جیڑھے ویلے حسین دی بارات میرے ویڑھے چ آئی ہئی، اس بارات دے نال ہک جوان ہا، جیندا نام عباس۔ او ملتان آلیو، غازی دا نام ہے۔ بچی دے وال کھل ڳئے۔ ویݨ کر کے آہدی، نانی کیا ݙساواں؟ عباس لہا کے دین توں ساکوں امت زنجیر پوائے نے۔ جی نوکر۔ عباس لہا کے دین توں ساکوں امت زنجیر پوائے نے۔ ہائے میرے پیو دے ڳل تے پئے شمر خنجر چلائے۔ ہائے جیویں حرمل ماریا اصغر کوں۔ سامعین محترم، یہ تھے جناب ملک علی عمران، تشریف لاتے ہیں۔ مولانا محمد افضل راکٹ مرحوم، جن کی تمام تر زندگی تبلیغ محمد و آل محمد میں گزری، ان کے فرزند جناب مولانا شرافت حسین راکٹ ملتان میں پہلی مرتبہ تشریف لائے ہیں۔ انشاءاللہ ابھی آپ سے وہ خطاب فرمائیں گے۔ ان کے خطاب کے بعد بحر المصائب جناب تقی عباس قیامت، ان کے بعد بحر المصائب جناب حاجی ناصر عباس نوتک، جناب اظہر عباس بلوچ، جناب سید محمد حسین شاہ صاحب بنگلہ یاسمین، جناب سید ریاض حسین شاہ صاحب رتووال، جناب شوکت رضا شوکت، جناب ساجد حسین رکن، جناب چوہدری غضنفر عباس گوندل، اور آخر میں جناب سید مشتاق حسین شاہ صاحب بخاری انشاءاللہ خطاب فرمائیں گے۔ یہ اعلان سماعت فرما لیں، 15 اکتوبر۔